گڑا ایشانی یک مزائیں مردے پیدا بیتہ، باز مزائیں مردے پیدا بیتہ کہ ما کل احترام کنونی، آئی نام مزدک۔ مزدک کہ آتکا، مزدک دی ملائے یا موبدے یا مزائیں، آ مردا دو سئے شے نوخیں دریافت کتا اور بلوچ باز ہمائی مذہبا شامل بیتگا، مزدکی بیتگا۔ ہم آتش پرست اتاں، لیکن مزدکی آتش پرست اتاں۔ ایشیا چون کتا، ایشیا گوشتا کہ بھئی منا اندازہ بیتا کہ اے مخلوق کہ استیں، لنگن و ڈوک و راہک کہ استیں، کشارا کنت و کنت و کنت و پسل نش، اے پسل کل یا موبدانی عبادت گاہاں گور کپتی ہیں، یا وڈیرا و معتبر و لیڈراں گور کپتی ہیں، یا گور بادشاہ جندا کپتی ہیں۔ تو اے مردا وتی مذہبی یک فتوی داتا کہ ہر وقت یا ڈکال پیدا گئے، مخلوقا اجازت ہیں کہ برو ہراں دیا کہ سٹور کپتی ہیں، دان ہمودا ڈکسی ہیں، کس یا دان ذخیرہ کسا، اشی سرا ہمیں مرد حق ہیں، ہر یکے برو ہمائیاں۔ تو مزائیں لٹ مار بیسگاں، مخلوقا ہما درائیں اسٹور بلا بدتر چیکسگاں، تا ہمیں حدا پاپولر بیسا مزدکی مذہب کہ اور بلوچ تو خاص کر کہ ما کشت و کشار والا سوں، ایران اندرا زیادہ مالدار سوں، تو ایشانی کلانی زیادہ تر ہمیں مزدکی ہے۔ تا ہمیں حدا پاپولر بیسا ہمیں آتش پرستی، بادشاہ وس وسی چے فرقہ اشتو مزدکی فرقہ اندرا شامل بیسا کہ من ڈولیا دراہیں مخلوق، پرچے کہ بادشاہ ہما مذہب گور رو کہ ہما مذہب پاپولر بی۔